زي دمت مدرخ إرتراويانيو دمت مدرخ بوانقع تغرينيا سولوس عربن سنبتن بقوزات رأي إرترا كاب ساعة شمونتك ساب ساعة الشعر تمشت عب حتير معبل بعسرت حموشتشحن كنت 245 كيلو هرتز وعب عسرت تشعر مترباند كمون فنوانا بساتلايت عب نايل سات 24 ساعات بعسرت هذا شحن 678 ميجا هرتز عب بولاريزيشن فيرتيكال ديمقراطية ولوط المرقات ناب إرتراز فنو مدب راديو إرتراويانيو زي دمت مدرخ إرتراويانيو راديو دمت مدرخ المكتتال ترى لكم زلكم كبرات سمعتنا كم يتوعلو فلما سريعنا زلنا صمنا في تأمتاتيو بدحر زي قرعت بهالك سعبيو نمكتالكم بخبرنا الدم كاب زحلفك أدام كسابلو من سنبتا بإرتراز تخستو وين إرتراز ملكوتو زباون زبيتاون في تأمتات زقربو المدد صمنا في تأمتات راديو دمت مدرخ إنه يفرنا زخبركم سمعتنا زي راديو دمت مدرخ عام تخلت شحن 16 نقبل الله أبزلنا أوان رحوس ناي سنيتن زتن لوطن أوان كونلنا مدرخنا هاجراو زته تمنيو مدرخنا هاجراو زته بمخنات حدش عامت أبزها بقال حزب إرترا نفرق زمن مجمريا ببوليتيكا ودابت أن حدما نسلاسا نوحت عامتات برتاو تقادلو زكايدو المهنات بعلو متأيئو زوسن حبرتسب كوينو بسلطن بحلون ناتمرحة ملؤ رهوا زلوا سبقاو كبرتن حرنتن زوحاست لولاونتان تمرتان اتونن نتحاقا كالرقاقا سلازة بحاقا يدحر مبال نتي أم فلامو بوزحات كعوات زي حسابي سبالك ألسوننات النت نمحيال دولدول ودبات تخيلو أنتار كلهم جنتتات نبينو بممكات بقلت أمام زي ترات أروز نبرت ألاتو سعيرو زود صندق على مؤخدف كم زبقعه أرديو التقيام ممتغنات النت ما انت خفت أمز تخلو حيال ثورة دحرنات النت منقص تخينو مسكت أله كبرتاتون متكلاتون بحيدات والكسبات تجاويو كندتن نايك ألتزق 4 عامتات كام معالتن ممليسو ناقو هاي حلفن كم زلو زنت أرك على مدرخنا هاقراو زته حزبي إرترا كم أقلقالت أطيرو مسارتاو مسالات ديمقراسي ناتنت رهوان لؤلاونتن كابزخنن حيال عامتات حليفو عبت حارنتون مرققات زودق الله حاقر رئيتون تصادفون تخليقو عبتن متفوز تقالسة حسارن دخنتن ينبر كمزلو أزخاخيرو مدرخن هاقراوزته عبت بمهنات حدش عمز زهابوك الوسيخو اتنجيزيو حليفو زلو لوت ازمت قالو معالتن مقلت عفن اتلوت بيتن هزبي إرتراز وهاهادون زخصبون منقد خمزمتن مقبارون ملأخت هزب تسكيمو زعايوك ألسي خمزة دلي بمجنزاب نتن كلهم إرتراويان بزي وعال حدر زدليوم زلو اللوت أزامت مدب نمحنتاتن نمتقبارون حابراو مدرخ يد اللي خمزلو أسميرلو مدرخ نهاقراو زتن زي علاماتات زن متقبار بهاقراوان تقالست زقومه بقوام التمحدر فتحاويت إرتران نمرققات نزق ألسو كلهم بايتان هواهون بمهان نفس وكف عامن كألتن نابتني حابر علامة ممئزانن زرأيو هاقر مدرخ كم زخانة بمملكات دما نزهوت أدلاينت حبراو قالسن لوط إن مملاس أبرتعو أبستفالي كورنعات عالم ركبات بمقبار قالس هزبي إرترا بحبراو علامان قدمي زقسقسولو من قد خطاطح كي عرفة يسرح مهلاو بمحبار أبزق 4 وان أب نيروبي كينيا نزكايدو وعلى هاقراو ممخخار كاب أبنت طايسو هزبي إرترا بحسابات والكسابات ويتسببتي قجلتات منبار كم زكالات أبي أزفلتن أب كندي أب تأزاز أم بهخال أب كندي أب حنا أب حلنا زأمن هزبي زبالة قال مدرخ نهاقراو زته إذا أبايتو أحوات بممخخار زوسن كاب نشتون كاب عبن كاب حيالن كاب دخمن لبونان طببن تقبيلو وسانيتاتو بمستوعلن مكببارن زبطحن زعايو زبالة سرح كأب بملؤ تصادفو وفر أحوات زعممن حبرتسب نزوم باللجاتات بمسمار طراي ملك كبارر كم زخل زرداو حلل حبرتسب مخانو أتحساسيبو لوط بممصاء فتحن مرغغا زغبر قالسي نايز توسنو ودباتن والقسباتن حلافنتن حزاتن كم زيكونه
እምነት መድረኽን ሃገራዊ ዘተይ ዝበለት ቃልሲ ሓላፍነትን መሰልን ነፍስ ወከፍ ዜጋ ምዃኑን ብዘይ ሓበራዊ ተሳትፎ ለውጢ ምምጻእ ከም ዘሸግርን ብምእማን ፍትሕን ምምጻእ ዝቃለስ ዘበለ ኩሉ ኤርትራዊ ዜጋን ውድባቱን ንእዋናዊ ሕቶታት ብግቡእ ብምልላይ ነቲ ኣብ ውሽጢ ሃገር ኮይኑ ዝሳቐን ኣብ ፈቅዶ ስደት ፋሒሉ ዝነብርን ዘሎ ዜጋ ዘድልዮ ለውጢ እናቋመተ ኩሎም ተቃለስቲ ብሓባር ክቃለሱ ዘኽእሉ ፖለቲካዊ ባይታ ብምፍጣር ኣብ ክንዲ ብተናጸለ ብሓባር ንኸድምዑን ንምእላይ ምልክት ቀዳምነት ሂቦም ክሰርሑን ከይሰልከ ክጽዕትን ክዕድምን ከም ዝርከብ ኣነጺሩ መድረኽ ንሃገራዊ ዘተ ኣብ መወዳእታ ኩሎም ሓይልታት ደገፍቲ ዲሞክራሲ ጻዕርታቶም ብእዋኑ ናብ ምጭባጥ ዝሓበራዊ ዕላማ ከም ዝቐንዕ እንተረጋጊጾም ዲሞክራሲያዊ ቅዋም ዝጸደቓ ህላዊ ብዙሓት ሕብረተሰብ ምስ ናይ ፖለቲካ ውዳበን ንጥፈታትን ዘረጋገጸት ድኽነት ዘወገደ ሊበራላውን ክፉትን ቁጠባዊ እትኽተል በብእዋኑ ሓራን ርትዓውን ምርጫታት ወከልቲ ህዝቢ እተካይድ ምስ ኩላን ሃገራት ዞባውያን ኣህጉራን ውድባት ተሳንያ እትነብር ኣብ ምኽባር ልዕላዊ ግዝኣትን ሓድሕዳዊ ምክብባርን ሽርክነትን ዝተመስረተ ናይ ወፃኢ ፖሊሲ እትኽተል ካብ መላኽን ዓመፅቱን እተገላገለት ሰላማዊት ኤርትራ እንሪእየሉ እዋን ርሑቕ ከም ዘይከውን ኣዘኻኺሩ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዓለም ተሰዲዶም ዝርከቡ ኤርትራውያን ከም ኣካል ናይቲ ባህሎምን መንነቶምን ዝሓዝእሉ ሓላፍነቶም ከይረስዑ ብቐጻሊ ዘካይድዎም ምትኽኻባት ኣብ ድሮ ሓድሽ ዓመት እውን ዝተፈላለዩ ባህላውን ትልሂታውን መደባት ብምውዳድ ኣብ ሃገሮም ክሰምር ንዝደልዮ ለውጢ መስኪሮምን ደጊሞም ፀዊዖምን ዘይከም ህግደፍ ገንዘብቶም ዝድግፍዎ ውሕዳት ንምምዛዕ ብመንገዲ ናይ ትልሂት መሓውራቱ ኣበየ ሃገራት ዘካይድዎ ዘመተታት እዞም ሃገርን ህዝብን ብዝሓልቆም ዜጋታት ኣብ በበይኑ ኩርናዓት ዓለም ሓድሽ ዓመት ንምፅምባል ዝተኻየዱ መደባት ዕላምኦም ነቲ ኣብዚ እዋን እዚ ሃገር እትደልዮ ህዝባዊ ጥምረት ዝውክሉን ኣብ ሓድሽ ዓመት ዝተሓዝ ደሰ ነቕሎ ንኽትግበር ዝዕድሙን ጥራይ ምንባሮም ክፍለጥ ተኻኢሉሎ ወኪላት ድምፂ መድረክ ካብ ኣብይ ሃገራት ስግረ ባሕሪ ዝለኣኹልና ሓበሬታታት ከም ዘነፅሮ ብሰንኪ ዘቤታውን መግዛእቲ ካብ ሃገሩ ወፂኡ ዘሎ ኤርትራዊ ሃገሩን ህዝቡን ከም ዘይርስዕን ዘሳድዶ ወገንን ዘስድዶ ምኽንያትን ተመሊሱ ንምሕማቕ ውህሉል ትብዓት ወኒኑ ምህላው ኣብቶም ንፅምብል ሓድሽ ዓመት ለውጢ ብዝብህጉ ሃገራውያን ዝተዋደዱ ናይ ምዝንጋዕ መደባት ክንጸባረቕ ከም ዝተኻእለ ክግንዘብ ተኻኢሉሎ ኣብ ሃገራት ኤውሮፓ ሰሜን ኣሜሪካን ኤስያን ዝርከቡ ሃገራውያን ኣብ ድሮ ናጽነት ኣብ ዝመደቦ ናይ ምትኽኻብ መደባት ዝተሳትፉ ወኪላትና ወሲኾም ኣብቲ መደባት ዝተጸባረቐ ሃገራዊ ስምዒት ኪኒ ሓጎስን ርውየትን ዝኸይድ ኣብ ምንጽጻር ዕላማን መጻብ መደባትን ዘተኮረ ምንባሩ ሓቢሮም ኣለዉ ኣብ ውሽጥን ወፃእን ዝርከብ ህዝብና ሓበራዊ ጸላእዩ ኣለልዩ ከም ዘለዎ ርግጽ ኮይኑ ኣብ ልዕሊ እቲ ጸላኢ ኩልንትናዊ ብድሆታት ከዕምም ኣለዎ ዝብል ርድኢት ኣብ ኣእምሮ ነፍሲ ወከፍ ሃገራዊ ክቡር ቦታ ወኒኑ ምህላው ይፍለጥ ዓመተ 2015 ህዝቢ ኤርትራ ከም ተናቐዲመን ዝተሰባእ ናይ ናጽነት ዓመታቱ ዝበዝሑ ዕድላት ዝኸሰረላን ንቐጻልነቱ ዝፈታተን ኢደ ጻጢ ህግደፍ ልዕሊ ካልእ እዋን ጎሊሑ ዝተራእየላን ዓመት ጥራይ ዘይኮነት ንሓቀኛ ለውጢ ዝሕልን ባይታ ዝተነጸፈላ ዓመት ጌርካ ምውሳዳውን ኣገዳሲ ከም ዝኾነ ኣብ ወፃእ ዝርከቡ ምሁራት ንወኪላት ድምፂ መድረኽ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣገንዚቦም እቶም ምሁራት ኣብ ሓበሬታኦም ዓመት 2015 መንግስቲ ኤርትራ ልዕሊ ካልእ እዋን ብዘቤታውን ኣህጉራውን ጻጥን ኩነኔን ዝተገርፈላ ሓቀኛ ጸገም ኤርትራዊ ዝተነጸረላ ቁጥሪ ኤርትራዊ ንዲሞክራሲያዊ ለውጢ ቁኑዕ መኣዝኑ ዘእንፈተላ ዓመት ምዃና ብምዝኽኻር እዞም ናይ 2015 ምዕባለታት ኣብዛ ንኣትዋ ዘለና ሓዳስ ዓመት 2016 ንቕሎና ደፊኦም ዓወትና ዘቃርቡ ከም ዝኾኑ ኣተንቢሆም ኣብ ሰነ 2015 ዝተዘርግሐ ጸብጻብ መርማሪት ኮሚሽን ንሰብኣዊ ግህሰት ኣብ ኤርትራ ጸገም ኤርትራውያን ኣህጉራዊ ተፈላጥነት ክረክብ ዝገበረ ገዚፍ ክስተት ብምንባሩ ዘዘኻኽሩ ምሁራት ነቲ ጸብጻብ ንምድጋፍ ኣብ ከተማታት ጀኔቫን ኒውዮርክን ዝተመስከረ ኤርትራዊ ድልውነት ለውጢ ክሳብ ክንደይ ተባሂጉን ነቲ ለውጥን ምምጻእ ክሳብ ክንደይ ትብዓት ተጠሪዩ ምህላው ዘገንዝብ ከም ዝኾነ ኣረዲኦም ዓመት 2015 ኩሉ ኤርትራዊ ከም ሃገርን ህዝብን ነዚ ኣብ ሰንፈላል ዘንብሮ ዘሎ ስርዓት ብኸመይ ኣልዩ ወናኒ ባዕላውን ሃገራውን መደባቱ ብምዃን ኣተግባሪ ይኸውን ዝብል ዱልዱል ዕላማ ከጸውር ዝገበረት ዓመት እያ ዝበሉ እቶም ምሁራት ኤርትራውያን ፖለቲካውያን ሓይልታትን ተንቀሳቐስትን ፍልልያትን ኣቐሚጠን ንረብሓ ሓፋሽ ኣብ ዝቐደም ውህደት ከዓስላ ዝቐሰበት ዓመት ብምዃና እውን ካብተን ዝሓለፈ ዓመታት ዝፈልያ ከም ዝኾነ ኣተሓሳሲቦም
መንግስቲ ኤርትራ ኣብ ምፍላም ዓመተ መጽአ ከዝምስርሖም መብጻዕታት ኣብ ምዝዛም ነፍሲ ወከፍ ዓመት ክወድቁ ምርኣይ መለለይ ባህረት መንግስቲ ኮይኑ ምህላው ዝተቐሱቶም ኤርትራውያን ምሁራት ነዚ ባህሪ ዝነቂሑሉ ዘሎ ህዝቢ ኤርትራ ካብ ምንየትን ተስፋን ፍንትቲሉ ኣብዛ እናኣትዋ ዘለና ሓዳስ ዓመት ዓታረ ድሌታትን ምዃን ክብገስን ነቲ ንነዊሕ ዓመታት መደባትን ድሌታትን ህዝብን ሃገርን ክዝርፍ ዝጸንሐ ስርዓት ንምብዳእ ስምረቱ ክድርዕን ተላብዮም መንግስቲ ኤርትራ ካብ ህዝቢ ዝሕይሎ ዘሎ ጽልኣትን ምዝላእ ኣብ ቅንያት ሓድሽ ዓመትን መዓልቲ ናጽነትን ወስ ዘብሎም እስራት ናይ ምፍታሕን መብጻዕታት ናይ ምንዝሕን ጸወታታት ይቕጽሉ ከም ዘሎ ተሓቢሩ ከም ኣካል ናይዚ ድማ ኮብሊሎምን ዶብ ክሰግሩ ተታሒዞምን ኣብ ዝተፈላለዩ ኣብያተ ማእሰርትን ናይ ተሃድሶ ማእከላትን ዝተኣስሩሞ ፍዶም ክዛዘም ዝተቐረበ ዜጋታት ጥራይ ክፍትሑ ዝእዝዝ ዘዋርድ ደብዳቤ ካብ ሓለቓ ጠቕላሊ ስታፍ ምክልኻል ኤርትራ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ከም ዝተላእከ ክፍለጥ ተኻኢሉሎ እዚ ብ26 ታሕሳስ ናይ ኣዘዝትን ኣብያተ ማእሰርትን ሓለፍትን ማእከላትን ተሃድሶን ዝተላእከ ትእዛዝ እቲ ዝኸብለሉ እስራት ናይ ምፍታሕ ስጉምቲ ብምኽንያት ሓድሽ ዓመት መንግስቲ ንዜጋታቱ ዝወስዶ ናይ ምሕረት ተግባር ከም ዝኾነ ዝሓበር ኮይኑ እቶም ክፍትሑ ተመልኪትሎም ዘሎ እስራት ግና ናይ ፍርዲ ጊዜኦም ዝዛወዘቡን ክዛዝሙ ውሕድ ጊዜ ዝተረፎምን ጥራይ ብምዃኖም መሰረታዊ ዕላሙ ህዝብን ሰራዊትን ንምትላል ከም ዝኾነ ምንጭታትና ሓቢሮም ኣብ ትሕቲ ወተሃደራዊ ምሕደራ ዝጥርነፍ ኩሎም መዳጎኖም ማእከላትን መዓስከሪ ከባቢታትን ንቕንያት ሓድሽ ዓመት ምኽኒት ገይረን ከምቲ ልሙድ ናይ ምዝንጋዕን ምድጋስን መደባት ክሰርዓ ንሓለፍተን ተነጊርዎም ምጽንሑ ዘመልከቱ ምንጭታትና ኣብዚ እዋን እቶም መደባት ፍልይን ጽዑቕን ብዝበለ መንገዲ ክትግበሩ ተደልዮም ከም ዘለዉ መሰረታዊ ዕላማ ናይዚ ድማ ሓይልታት ምክልኻል ኤርትራ ካብ መንግስትን ዝጸዓኖ ዘሎ በደል ከም ዝርስዕ ጌርካ ተማእዛዝነቱ ዳግም ንምኽሳብ ጥራይ ከም ዝኾነ የረድኡ ኣብ ውሽጥን ወፃእን ብዝብርኽ ዘሎ ናይ ለውጢ መንፈስ ልዕሊ ካልእ እዋን ሰጊኡ ዝርከብ መንግስቲ ኤርትራ ነዚ ህዝባዊ ንቕሎ ብወተሃደራዊ መንገዲ ንምጭፍላቑ ዓብይ ትልሚ ከም ዘለዎ ዝሕብር ኮይኑ ህዝብን ሰራዊትን ኣብ ሓደ መስመር ዝዓለቡ ስለ ዝመስሉ ግና ነዚ ንምብትታን ሓይልታት ምክልኻል ኣስዲዕካን ከሲብካን አንጻር ህዝብን ንምውፋሩን መንግስቲ ኤርትራ ዘሎ ኣማራጺታት የናድን ይፍትን ምህላዊ ዝግለጽ ዘሎ መንግስቲ ኤርትራ ላዕለዎት ኣባላት ሃገራዊ ድሕነትን ወከልቲ መንበረ ፓትርያርክ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ዝርከቦ ጉጅለ ናብቶም ንልዕሊ 9 ዓመታት ኣብዛ ናይ ገዛ ማሕዩር ዝርከቡ ብፁዕ ወቅዱስ ኣቡነ አንጦኒዮስ ሳልሳይ ፓትርያርክ ርእሰ ሊቃነ ጳጳሳት ኦርቶዶክሳዊት ቤተ ክርስቲያን ኤርትራ ብምልኣክ ዝመደቦ ናይ ዕርቂ ፈተነ ከም ዝፈሸሎ ወኪላት ድምፂ መድረኽ ሓቢሮም እታ ብ28 ታሕሳስ ኣብ ሰዓታት ንጉስ ተላእከት ጉጅለ ምስቶም ኣብውን ክትዘራረብን ካብ መንግስቲ ተላኢኻ ዘይኮነት ዕርቂ ንምስፋን ጥራይ ዝነቐለት ምዃና ከተእምን እኳ ተፈተነት ዘቕረበቶም ናይ ዕርቂ ነጥብታት በቶም ኣብውን ቀጥታዊ ብድሆ ገጢሞም ክትዕወት ከም ዘይከኣለት ክፍለጥ ተኻኢሉሎ ብፁዕ ወቅዱስ ኣቡነ አንጦኒዮስ መንፈሳዊ ስልጣኖም ዝተመንዝዕሉ ከምኡን ዝተኣስሩሉ ምኽንያት ክንጸረሎም ተሓታትነቶም ንምእሳሮም ዝሰርሑ ወገናት ክምስከር ኣብዚ እዋን እዚ ንምንታይ ብመንገዲ ዕርቂ ጉዳዮም ክርአ ጀሚሩ ክንገር ብዓብኡ ድማ ንምንታይ ሕጂ ተፈቲሖም መንፈሳዊ ስልጣኖም ክምለሰሎም ተደልዩ ክሕብር ዝብሎ በዳህቲ ጠለባት ነታ ጉጅለ ከም ዝቐረቡላ መንግስቲ ነቶም ጠለባት ብጽሑፍን ወግዓዊ መግለጽን ክሳብ ዘይመለሰሎም ድማ ብከውሊ ዝካየድ ዕርቂ ከም ዘይቀበልዎ ኣፍሊጦም ኣለዉ ድሕረተ ዘይተዓወተ ፈተነ ምስታል እኽቲ ጉጅለ ዝነበሩ ኣባላት ሃገራዊ ድሕነት ንቤት ጽሕፈት መንበረ ፓትርያርክ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ብሓፈሻ ኣብቲ ናይ ዕርቂ ፈተነ ንዝተሳተፉ ኣባላት እቲ ቤት ጽሕፈት ድማ ብፍላይ ብዛዕባ እቲ ጉዳይ ዝኾነ ሓበሬታ ንግዳም ከይውፅኡ ቀጥታዊ መጠንቀቕታን ምፍርራሓትን ከም ዝሃቡ ክርዳእ ተኻኢሉሎ ኣብ ሃይማኖታዊ ጉዳያት ብዘርእዮ ምትእትታዊ ብቐጻሊ ዝውቀስ መንግስቲ ኤርትራ ድሕሪ ዕረፍትቶም ባዕሉ ዝመዘዞም ብፁዕ ወቅዱስ ኣቡነ ዲዮስቆሮስ ራብዓይ ፓትርያርክ ርእሰ ሊቃነ ጳጳሳት ኦርቶዶክሳዊት ቤተ ክርስቲያን መንፈሳዊ ስልጣንታ ቤተ ክርስቲያን ደጊም ባዕሉ ክዕድል ኣሸጊርዎ ከም ዘሎ ዝሕብሩ ጸብጻባት ነቶም መንፈሳዊ ስልጣኖም ካብ ኣሌክሳንድርያ ናይ ግብፂ ዝተቐብኦም ብፁዕ ወቅዱስ ኣቡነ አንጦኒዮስ ናብ ቦታኦም ንምኽምለሱ ብሕቡእ ዝገበሮ ዘሎ ፈተነ ናይ ትወጥሪ መርኣያ ከም ዝኾነ የተንብሁ መንግስቲ ንዝተኣስሩ ፖለቲካውያን ጋዜጠኛታትን ምእመናን ክፈትሕ ከምኡን ኣብ ሃይማኖት ዝገብሮ ምትእትታዊ ደው ከብል ብቐጻሊ ዝጽውዑ ዝነበሮ ብፁዕ ወቅዱስ ኣቡነ አንጦኒዮስ ብ13 ጥሪ 2006 መንፈሳዊ መዝነቶም ተመንዚዑ ናብ ናይ ገዛ ማሕዩር ከም ዝተደርበዩ ይዝከር ሚኒስትሪ ዜና
زينا كلنتناو من قصاصتهم اب تأففت بوتاتات تمديبهم زسرحو تحتوتن لعلواتن ابالاتن مقططار حدش زرزراو قطعي ادالي مهلاو يقلص الله اتن ابالات مينستري بكل شنخات نمقططار زعلم خمس خونه زتنغرلو قطعي سفيح دحره بايتا ابالات مينستري مالاون نواتاون تحزوتو حستي قططر قدود سنه مغبار ابالات كغير تدلين زولو بحر سراح كمون قرصن تأفافنت قرصتاتن اتي مينستر زحاتتن زنگرن كم زخونه كحبرن كلو ابالات نايتن تأفافنتن تطقيسو زلو اكالات مينستري اب زحصر اوان تقطع كملون بو تگازيوم كودون صاطتات يغبر مهلاوي زغلط زلو نابيت صحفت مينستر كفلتات راديو تلفزيونن غازيطان ممعبال عامسب كفل حنصاص بروجكتات اب اخيبا كابينه مينستراتن لعلوت ركباتن زنطفو ابالات كمون لعلوت غازيطنياتاتن تكنيشاناتن علامه خمس جبره زنگرلو زلو زي اواناو قطعي ማጽልታናይቶም ኣብ ልዕሊ ሰራሕተኛታት ሚኒስትሪ ዜና ክትጻዕኑ ዝጸንሑ ጻጥታት ከም ዝኾነ ዘመልከቱ ጸብጻባት እዞም ጻጥታት ምስ ምምጻእ ናይቲ ፕሬዝደንት ኢሳያስ ኣብ ልዕሊ እቲ ሚኒስትሪ ዘለዎ ግዝኣት ደጊን ምሙሓስ ከም ሚኒስትሪ ዝመዘዞ ኣቶ የማነ ገብረ መስቀል ማለት ቻርሊ ይራብሑ ከም ዘለዎ ይሕበር ኣሎ። ሚኒስትር የማነ ገብረ መስቀል ስርሑ ካብ ዝጅምር ኣብ ልዕሊ ጋዜጠኛታትን ሰራሕተኛታትን እቲ ሚኒስትሪ ስውርን ጉህዱን ስለላን ቁጥጥርን የካይድ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ተጠቃምነት ኢንተርኔት እቲ ሚኒስትሪ ኣዝዩ ከም ዝጸበበ ብምግባር ነቶም ካብቲ ሚኒስትሪ ይልሕኩለው ዝበሃሉ ሓበሬታታት ንምዕባስ ይጽዕድ ምህላዊ ዝንገር ኣቶ የማነ ገብረ መስቀል ቻርሊ ከም ዳይሬክተር ጀነራል ቤት ጽሕፈት ፕሬዝዳንትን ንልሳንን ትርክታን ፕሬዝደንት ኢሳያስ ንነዊሕ ዓመታት ዘዳመፀ በዓል ስልጣን ምዃኑ ዝፍለጥ ኮይኑ ናብ ሚኒስትሪ ዜና ምስ መፀ ንሓሳብ ተግባር ኢሳያስ ኣብ ምቕባእን ምግዋሕን በታሕደ ወገን ካብቲ ሚኒስትሪ ዝወፅእ ዘሎ ሚስጥርን ዓምሰብን ንምቁፅጻር ድማ በትኻልእ ኣብ ቅጽ ስራሕን ናይ ቁጥጥር ትሕተ ቅርጽን እቲ ሚኒስትሪ ርኡይ ምቅያር ከተግብር ከም ዝኾነ ተኣሚቱ ነይሩ እዩ። እዚ ንምልኩታት ኣባላት ሚኒስትሪ ዝዝርጋሕ ዘሎ ቅጥዒ ቀጥታዊ ነጸብራቕ ናይቲ እመታት ከም ዝኾነ ዝሕብር ወገናት ብፍላይ ኣብ ካልኣይ ገጽ ናይቲ ቅጥዒ ሰፊሩ ዘሎ ካብን ናብን ሚኒስትሪ ዜና ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ሚኒስትሪ ምክልኻል ካልኦት ሚኒስትርታትን ላዕለዎት ትካላት መንግስትን ዝለሓኹ ሰነዳትን ሓበሬታታትን ንኣተሓሕዞኦምን ዋሕዞም ብዝምልከት ተሰሪዑ ዘሎ ምሕደራ ኣዝዩ ጸቢብን ንዝበረኸ ሚስጥራውነት ዝመርጽን ኮይኑ ተዘርዚሩ ምህላው ተፈሊጡ ነቲ ሚኒስትሪ ረሕሪሖም ናብ ስደት ዘምርሑ ኣባላት ሚኒስትሪ ጸኒሖም ብዝዝርግሕዎ ስኑድን ዝተመክሮ ሓበሬታት ዝሰግእ ዘሎ መንግስቲ ኤርትራ ነዚ ንምግታ ኣብ ልዕሊ ኣባላት ሚኒስትሪ ቀየት ሜላታት ከተግብር እኳ እንተተረኣየ ዛጊት ዝተጨበጠ ዓወት የልቦን እዚ ወፂት ዘሎ ቅጥዒ ኣባላት ሚኒስትሪ ዝወሓሶም ሰብ ከስፍሩን ንዋታዊ ትሕዞ ተወሓሲኦም ከነጽሩን ዝጽዋዕ ኮይኑ እዚ ድማ ዝኾነ ኣባልቲ ሚኒስትሪ ካብ ሃገር ንኸይወፅን ሓበሬታ ካብ ምስላኹ ክግታእን ንምጽላው ከም ዝኾነ እዩ ዝንገር ዘሎ ኣብ ተኣፋፊ ቦታታት ሚኒስትሪ ዝሰርሑ ኣባላት ምስ ወጻእተኛታት ብሓፈሻ ዲፕሎማስያኛታት ድማ ብፍላይ ዝህልዎም ዝገብርዎን ርክብ ጥራይ ዘይኮነ ኣብ ነፍሲ ወከፍ ርክቦም ዘውፅዎ ዘረባታትን ዝምድናታቶም ዘውህቦም መኽሰባትን ብዝተጸጸየ መልክዑ ክንጽር ዝጽውዕ እቲ እዋናዊ ቅጥዒ እዚ ድማ ምንቅስቓሳት ዝኾነ ኣባልቲ ሚኒስትሪ ንምጽባብ ልዕሊ ካልእ እዋን ተደልዩ ከም ዘሎ ይረድእ። ኣብ 2007 ሓላፊ ሃገራዊ ድሕነት ኤርትራ ብርጋዴር ጀነራል ኣብርሃ ካሳ ንኹሎም ኣባላት ሚኒስትሪ ዜና ኣብ ኣዳራሽ ሃገር ኣኪቡ ምስ ወጻእተኛታት ዝቃረቡን ምሕዝነት ዝፈጥሩን ጋዜጠኛታት ባህሪኦም ምስ ዘይቅይሩ ዝጽበዮም ማጽዓትን ሞጥራይ ከም ዝኾነ ብገሃድ ምምዳሩ ይዝከር። ብኻልእ ወገን ናይ ስልጣን ቁርቁስን ናብ ሓድሽ ሚኒስትር ዜና መንቀረበ ንምውዳር ዘበግሶ ግጭትን ኣብ መንጎ ሓለፍቲ ዜና ምግምማዓት የነግስ ከም ዘሎ ምንጭታትና ኣቃሊዖም ብመሰረት ሓበሬታ ምንጭታትና ንሓድሽ ሓላፊ ሚኒስትር ዜና ኣቶ የማነ ገብረ መስቀል ክገዝኡ ነብሶም ዝህቡ ሓለፍቲ ጨናፍርን ላዕለዎት ጋዜጠኛታትን ትምህርቲ ሚኒስትሪ ኣብዘ ሰልኪ ምቅድዳም ይሃልኩን ይጓጃጀሉን ከም ዘለው መርኣያ ናይዚ ድማ ክልተ ዓበይቲ ጉጅለታት ተነጢረን መን ሕልፊ ይፈቱ ኣብ ዝብል ውድድራት ይደኽማ ምህላውን ክፍለጥ ተኻኢሉሎ ኣብቲ ሚኒስትሪ ኣብ መንጎ ዝርከቡ ሓለፍቲ ጨናፍራትን ንኡሳን ክፍልታትን ነጊሱ ዝጸንሐ ናይ ዘይምትእምማን መንፈስን ኩቱር ንድየት ንተገዛእነት ምስ ምምጻእ ሚኒስትር የማነ ገብረ መስቀል ይዛይድ ከም ዘሎ ዘረድኡ ምንጭታትና እቲ ባህሪ እቲ ምብራቕ ናይቲ ኣብቲ ሚኒስትሪ ካብ ነዊሕ ክስራሓሉ ዝጸንሐ ጸቢብን ኪንዮ ተደለይቲ ዕማማት ጽንጽንታ ጥራይ ዝመረጽን ምሕደራ ከም ዝኾነ ኣስሚሮምሉ ኣባላት ሚኒስትሪ ናብ ሓበሬታ ዝቐርቡ ዜጋታት ከም ምዃኖም መጠን ስርሖም ብዘንጽፈሎም ባይታ ሓቢሮም ንዛዕበይ ሃገራዊ ዕላም ከየስተብህሉን ካብ ናይ ተገዛእነት ተማእዛዝነትን ዓንኬል ከይወፁን ኣብ ምግባር ንዝስውኡ ውልቀ ሰባት ጥራይ መዝነቲ ሚኒስትሪ ከም ዝውሃብ
يفلت መንግስቲ ኤርትራ ኣብ ወጻኢ ዝርከቡ ዜጋታት ዝተሰደዱሉ ምኽንያት ሰብኣውነቶም ስለዝተጋሰ ዘይኮነ ቁጠባዊ ጸገም ስለዝደፍኦም ምዃኑ ዘመስክሩ ሓበሬታታት ንምስናድ ኣብ ጥዑ ስርዓት ተጸሚዱ ከም ዘሎ ወኪላት ድምፂ መድረክ ካብ ዝተፈላለዩ ሃገራት ሓቢሮም መንግስቲ ኤርትራ ብመንገዲ ኣብ ወጻኢ ዝርከባ ኤምባሲታቱን ማሕበረኮማትን ዘሰድደኒ ምኽንያት መነባብሮይ ንኸመሓይሽ እምበር ሰብኣዊ መሰለይ ተገፊፈ ኣይኮንኩን ዘስምዑ ነጥብታት ዝሓዘለ ቅጥዒ ብዜጋታት ከኸትሙ ይዘርግሕ ከም ዘሎ ዘመልክቱቶም ወኪላት ብፍላይቶም ንውሕስነቶም ኣብ ዘይጣብኣ ሃገራት ተሰዲዶም ዘለዎ ዜጋታት ነቶም ቅጥዕታት ክመልኡ ብኤምባሲታት መንግስቲ ኤርትራ ቀጥታዊ ጻጥታት ይግበረሎም ከም ዘሎ ኣተሓሳሲቦም ኣብ ወተሃደራዊ ታዕሊምን ማዓስከራትን ንምእሳርን መግረፍትን ኣጋጢሙን ይፈልጥን ጾታውን ኣካላውን ዓመጻት ወሪዱንን ክወርድ ርኤ ኣይፈልጥን ዝብሉ ነጥብታት ዘስፈረ ተቐጥዒ መንግስቲ ኤርትራ ኣብ ሃገሩ ገሰስ ሰብኣዊ መሰላት ንቡር ከም ዘይኮነ ብሓሶት ንምምስካር ክጥቀመሉ ዝመደቦ ከም ዝኾነ ወኪላትና ይሕብሩ እቲ ንሓቂ ክጉዕጽ ተዘርጊሑ ዘሎ ቅጥዒ ብፍላይ ኣብ ከም ሃገራት ኣፍሪቃን ሃገራት ኣዕራብን ብዝርከቡ ኤርትራውያን ስደተኛታት ክምላእ ሰፊሕ መደብ ወፂኡ ከም ዘሎ ዘረድኡ ወኪላት ድምፂ መድረክ ንለውጢ ዝቃለሳ ኤርትራውያን ፖለቲካውያን ሓይልታት ናይ ዜና መሓውራትን ነዚ እዋናዊ ክስተት ብሓባር ንምብድሁ ክጽዕታ ተባሕጺኖም ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ 2015 ስርሑን ሓደ ዓመት ክናዋሕ ተወሲኑ ዘሎ መርማሪ ኮሚሽን ንገሰት ሰብኣዊ መሰላት ኣብ ኤርትራ ንመንግስቲ ሃገር ቀጥታዊ ተጽዕኖን ዘይምቹእነትን ፈጢሩ ከም ዘሎ ርዱእ ኮይኑ እዚ ሕጂ ናይ ሓሶት ምስክርነት ንምኽዛን ዝሕግዝ ቅጥዕታት ናይ ምዝርጋሕ ተርእዮ መንግስቲ ኤርትራ ነቲ በታ ኮሚሽን ደጊም ከይተረጋገጸ ዘይተርፍ ዝመስል ሓቂ ንምውዳቕ ዝዓለመ ከይኮነ ከም ዘይተርፍ እዩ ዝንገር ዘሎ ኣዋጅ ምቕያር ወረቐት ናይ ባጤራ ናቕፋ ዘንጽፎ ናይ መስርሕ ግዜ ገደብ ብ30 ታሕሳስ ምብቅዑ ተፈሊጡ በቲ መስርሕ ኣብ ውሽጢ ሃገር ክቕየር ተመዲቡ ዝጸንሐ መጠን ገንዘብ 65 ቢልዮን ናቕፋ ምዃኑ ዘመልከቱ ምንጭታትና ፈረቓ ናይቲ መጠን እውን እንተኾነ ናብ ባንክታት መንግስቲ ኤርትራ ዘይምብጽሑ እቲ መስርሕ ክሳብ ክንደይ ከም ዝወደቐን መንግስቲ ኤርትራ ድኻሙ ንምሽፋን ገደብ ግዜ ናይቲ መስርሕ ከየሕድሶ ከም ዘይተርፍን ኣሚቶም ኣለዉ ነቲ መስርሕ ንምዕማም ብመንግስቲ ተዋዲዱ ዝጸንሐ ምሕደራ ኣዝዩ ጸቢብን ዘይተጸንዐን ከም ዝነበረ ዘዘኻኽሩ ምንጭታትና እዚ ምስቲ በቲ ኣዋጅ ዝሓዘሎም ኣፈራርሕቲ ቅጥዕታት ተሰኪፉ ገንዘቡ ናብ ኢድ መንግስቲ ከየረክብ ናይ ዝሓንገደ ልዑል ቁጥሪ ህዝቢ ተደሚሩ በቲ መስርሕ ኣብ ባንክታትን ነቕጥታትን ዝተኣከበ ገንዘብ ህዝቢ ኣዝዩ ክትሕት ከም ዝገበረ ኣገንዚቦም መስርሕ መቕያር ወረቐት ናይ ባጤራ ናቕፋ ህውኽን ዕላምኡ ድማ ነቲ ካብ መንግስቲ ኣርሒቑ ኣብ ኢድ ህዝቢ ክኸዝን ዝጸንሐ ገንዘብ ንምቕያድን ጥራይ ምንባሩ ዝሕብር ኮይኑ ኣብ ውሽጢ ኣካላት መንግስቲ ንባዕሉ ምግጫዋት ዝተራእየሉ እዩ ነይሩ እቲ ዝዓበየ ብድሆ ናይ ምቕያር ናቕፋ እቲ ምስ ጉጅለ ህግደፍ ናይ ዝሰርሑ ኣሰጋገርቲ ገንዘብን ገለ ብርክት ዝበለ ናቕፋ ሒዞም ዝጸንሑ ኣዘዝቲ ሰራዊትን ምንባሩ ዝጠቐሱ ምንጭታት ንናቕፋ ዝምልከት ካልእ ምልክታ ኣብ ወርሒ ጥሪ ወይ ለካቲት ክወጽእ ምዃኑ ብሓያል ወገናት ይግመት ከም ዘሎ ሓቢሮም ቁጥሪ ናይቶም ዶብ ሰጊሮም ዕለታዊ ናብ ሱዳን ዝኣትዉ ዘለዉ ኤርትራውያን ስደተኛታት 150 ከም ዝግመት ሓደ በዓል መዚ ክፍሊ ስደት ናይቲ ሃገር ሓቢሩ ዝበዝሑ ካብቶም ናብ ሱዳን ዝኣትዉ ኤርትራውያን ስደተኛታት ፈለማን ናብ ማዓስከር ወዲ ሸሪፈይ ዝኣትዉ ኮይኖም ኣብ መዝገብ ላዕለዋይ ወኪል ንጉዳይ ስደተኛታት ከየስፈሩ ሻቡእ ናብ ካርቱም ብምምራሕ ጉዕዞ ሰሃራን ማእከላይ ባሕርን ከም ዝተሓሓዝዎ ዘረድአት ሱዳናዊ በዓል መዚ እቶም ስደተኛታት ዘስድዶም ጠንቂ ኣብ ዝሕተትሉ ዝጠቕስዎ ነገር እንተዳኻልዩ ገደብ ኣልቦ ግልበታዊ ኣገልግሎትን ወተሃደራዊ ዕስክርናን ከም ዝኾነ ኣረድዩ እቶም ስደተኛታት ካብቲ ኣብ ሃገሮም ዘሎ ጸገም ንኻድሙ ዝመርጽዎ ጉዕዞ ዘይምድቡን ዓቕሊ ጽበ ዝደፍኦም ብምዃኑ ብኣሰጋገርቲ ቀጻሊ ከም ዝምዝመዙ ዘዘኻኸረት ሱዳናዊ በዓል መዚ ብፍላይ ኣብ ኢድ ጨወይቲ ወዲኦም ህይወቶምን ገንዘቦምን ናይ ዝጠፍእ ዘሎ ኤርትራውያን ስደተኛታት ቁጥሪ ኣሰካፊ መልክዕ ይሕዝ ምህላው ኣስሚሩሉ እዋናዊ ጸብጻብ ኣህጉራዊ ውድብ ስደት IOM ከም ዘመልክቶ ኣብ ውሽጢ እዛን ንፋንዎ ዘለና ዓመት 2015 ጥራይ 1 ሚልዮን ስደተኛታት ናብ ኣህጉር ኤውሮፓ ከም ዝኣተዉ ንዝበዝሐ ክፋል ናይ ዝኣሃዝ ካብ ዝውክሉ ዜጋታት ድማ ኤርትራውያን ንዜጋታት ሶርያን ኣፍጋኒስታንን ተኸቲሎም ሳልሳይ ደረጃ ሒዞም ከም ዘለዉ እዩ መንግስቲ እስራኤል ናብ ሃገሩ ንዝኣትዉ ዘይሕጋውያን ስደተኛታት ንምዱጋን ኣብ ምድረ በዳ ነገብ ዝደኮኖ ጉሉል ማዓስከር ሓሎት ከም ዝመልአ ይግለጽ ኣሎ
اتنأسا 3,500 سبات كقيل استسرحن مداغونو معسكر كحزو زغل عقن حليفو كم زلو زملكتا معكنا زينة هاجر منغست إسرائيل حدث معسكر ديو كدوكن ويسي أبلع لسدتنياتا زم حدورة زلو تأبيب أتحزاك حدث أبقى قدل وديو خمزركب أردين منغست إسرائيل أب هاغورو زركوبو زبوزحو إيرتراويان مخانوم زنقرلوم أفريقاويان سدتنياتا ناب سالسيتا هاجر كقعزو فقادنياتات انت زي كوينوم نابتي قلول مداغون معسكر كأتو زئزز وستاني دحر موحاسو قطرتهم نابتو معسكر بقدود أقباب زقعزو سدتنياتات كزايد متنحو يفلت لعلواي بيت فرد إسرائيل معسكر حالوت قصة سبقاو مسالات زمزقبالو زلو معسكرن زي قوامون كمزخونا بمحبار اتو معسكر سروح دو كبلن منقصد ما أوشت أسلس أوارح أمارات إتات كنادن أفلما أوارح كلتشحن 15 توبيع كوانتا نبرا أبو داي سدتنياتات ترير مرقطي مريطوم زلو قدامي منيستر بنيامين نتنياهو منيستر وصا غديات اتا هاجر غنا وسانت لعلواي بيت فردي تግባራውን خيكون أخررت مرقطيታት يختلون نوسانت بيت فرد كتصلو يرأي مهلاو ينقر أب إسرائيل مبزحتهم إيرتراويان سوداناويان زيغاتا ديمقراطيويت ريبوبليك كونغو مخانوم زنقرلهم لعل 50,000 سدتنياتات كم زلو زملكت تصبصبات منغست إسرائيل نحد مئتاويت طلبات عقبانا يزوم سدتنياتات راي تقبلو خم زلو يردو كبران سمعتنا كابز حالة القدام كسابلو مسنبت هاب إيرتراز تخستو ويني إرتراز ملكوتو زباون زيبتاون فتساميتات زقربالو مدب سومنا فتساميتات أبزي زازيمنا لنا مزقصل تحستونا مكتتالكم كتقصلو يعدم حس حدش عمد يقبرنا رحس عمد فقري عمد رحوة بنتهنا نقبلنا تخبابيرنا نربرلو تسانينا نحضرلو حوي حفتي بهاللو ولد ولادي تفقرلو زصلمتت وقحلو زراحتت تحفصلو زدقمت حيللو طمي كبدي تسقبلو وانا يخون كددي بل شمباني كفت جرس نبل وانا يخون كددي بل شمباني كفت جرس نبل زودقت تسألو زبدلت نسحلو زودقت تسألو زبدلت نسحلو رز عمل سلام نقولنا فقر السنيد ينقص همونقنا أبزع عالم تنبرز اللخو رؤوس عمقت تبل لخو أبزع عالم تنبرز اللخو رؤوس عمقت تبل لخو رحوس حدش عمقت يقور الله رحوس عمد فقري عمد رحوة بنسهنا نقبلنا زصلمتت وقحلو زراحتت تحفصلو زدقمت حيللو طمي كبدي تسقبلو زودقت تسألو زبدلت نسحلو زودقت تسألو زبدلت نسحلو حس حدش عمد يقبرنا رحس عمد فقري عمد رحوة بنتهنا نقبلنا تخبابيرنا نربرلو تسانينا نحضرلو حوي حفتي بهاللو ولد ولادي فقرلو زصلمتت وقحلو زراحتت تحفصلو زدقمت حيللو طمي كبدي تسقبلو وانا يخون كددي بل شمباني كفت جرس نبل وانا يخون كددي
شرس نبل زودقت تسأل زبدلت نسحل زودقت تسأل زبدلت نسحل رز عمد سلام نخلنا فقر السنيد ينقص همونقنا أبزع عالم تنبر زلخو رز عمد كبل نخلخو أبزع عالم تنبر زلخين رز عمد كبل نخلخين رحس حدش عمد يقور لنا رحس عمد فخري عمد رحوة ونسهنا نقبلنا زصل متت وقحل زراحات حفصل زرقمت حيرل قومي كبدي تقبل زودقت تسأل زبدلت نسحل زودقت تسأل زبدلت نسحل كابز قتيلو زقرب مدب قرعت بهالي كبرات سمعتي نملو تحستوه نابت مدب كسكركم قرعت بهلي أب كنيات بعل لدتن حدش عامتن بمخان عامت خلتشحن 16 عامت أصانت السلام متعللاي أفويتا أنزان كلبت بتن فحبتن زختملو سدرابيت نبعتهم بفشختا زدبسلو حسن من اسياتنا زبق علو عامت سحاق عامت فشختا بعبيئو وطعنا بسمرتنا زفشللو عامت كخونلنا من نيوتنا سلامتانا أبز حداس عامت أبز اللخمو رحق انقربان يبتحكم نمدب قرعت بهل زبلنا يتحستو ببترتو كان قربينا مسخم زهلو أدلاويتنا أرابيتنا يزمدب أسمرت مدهاني مكتتالكم بخبر عدم قدامت ولدنا معالتاون فتاتهم مسلا يزوترو نيروم يوم مسلاتاتنا حات أرتن قلقتن بمخانهم يوم كي ترسعو كاولودو ناولودو كساقاقرو خيلوم مسلا معاس نمنتاي أبي نتقملو يفل عليو قتلنا أبونا أتو برخة يوحنس كاميلانو عدتلان سناي من نيتهم أبز حدث عمد دحر مقلاتهم مسلاتاتن أقلالتهم بزملكت ليهم لنالو أبونا أتو برخة يوحنس نحناون رحس كنيات رحس حدش عمتن لداتن كخونو لكم بمناي ناب تحستو كنحلف ناي كوربا نفاسي سودو ناي روبا وحجي سودو إذا مسلازي اتبعسو سبات كله قديفهم كعرقو كام زلوم نممكار عرقتي زيتك أملو أباها لايو سبب عدو اخلي أب عودو كل نجار أب زقبون تخونيو تقبون مبال زيت مسألة حدا سب حاسيبو حدا بعراي سحيبو دمعن حبرت أقداس مخانو نمحبار زيت مسألة مسلايو دقيمنا مسقانا نتقبلو أبونا أطو برخة يوحنس كاميلانو عدت إلان دهايكم أي تحبانا حتى سنبت ناب حتى مملا مولو حساب مسلا مسنا حلفكا بخمز السعب زتدالويو من تتقرب كايو يقطن حتى دقماي
أم أنت تقرب كايو يقطن نمولو حساب مسلا ناي زحتو كموترو حاسبكم من لا شرخيبكم كتصنعوا عدل بمهاب أمناي مزازل من مدبناينا كنحبركم كساب شعو مزقط المدباتنا تخططلو سبرحو قربا مدري ما عاد شبر سعركم بحيني دا غايكم سميع كما يكنزلو دك حال لبي كنت ودباتكم برتعو لي لبنا يتنقسو حال خلكم نقدميت قسقسو نصبيحت الدفانة إذا تجميرنا حلوف تذكرات زلتافت لنا زين القطاطرو سفرنا يكن في اللبنا زعب روح مسلنا فلنا بالبرو إلكم زتصحتكم حمد بحمدي طلعكم زي ملكم نيوانو تبستي يحتى لكم أمور كشأن طريقة إريترانا فيكم تتكوزو سميعة أسمرانا بالكم تنبيهم سميعة أسمرا يسمرا سوين زللا زاناي سلام أرما فغر زوح زلا أسمرا يسمرا أسمرا يسمرا من زبل زي بالكا شنع تحضر الله لا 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 سبرحو قربا مدري ما عاد شبر سعركم بحيني دا غايكم سميع كما يكنزلو دك حال لبي كنت ودباتكم برتعو لي لبنا يتنقسو حال خلكم نقدميت قسقسو نصبيحت الدفانة إذا تجميرنا حلوف تذكرات زلتافت لنا زين القطاطرو سفرنا يكن في اللبنا زعب روح مسلنا فلنا بالبرو سرحكم من قدي كلهم مزعنوي زدشكم وعادي حلوكم تذكروا يتحب يسمنا ذرات تنبعوا سميعي نابلكم إريدرات تنبعوا سميعي نابلكم أسمرا أسمرا يسمرا سوين زللا زاناي سلام أرما فغر زوح زلا أسمرا يسمرا أسمرا يسمرا
يسمرا فقر تقاليسكا سحق وللا أسمرا يسمرا سوين زللا زاني سلام علما فقر زوح زلا أسمرا يسمرا أسمرا يسمرا فقر تقاليسكا سحق وللا ليلى ليلى طبابات سنبت نلومي أمدب طبابات سنبت نقدمي 15 عامت تمليسناينا تحستو أدالينا زلنا غازيتنيان دراسن قطامن أمانيل أسرات أنن حلناين أب حدش موائل بزبل أرستي أب غازيت زمن حادت الري كل التشيح كابزت أحفاينا كنقرب غازيتنيان دراسن قطامن أمانيل أسرات حدا خبتهم بزي سرعة حقي أب تحتك أيدي ناي سرعة هقدف تأثيرهم زركوب غازيتنياتات حدا يو قداماي كفال ناي زصحف قتلنا هنسعبوينا مكتتهالكم بأخبرت عدم أنا حلناين أب حدش موال لومد آدسي لني خعلل إلين وشتي منش دستاي انتاي كخوان كم زخقل قنا موال أفلوت إبلين أب حدا تاريخاو ساعات كوينة مقلالي دخوني حنت خبطهم زمن كلوات زركو بسبات مخاني دخوني خون أبان نايتهم سحت تراي زرقاي مكيار موائل زمسكور بمخاني دي بحاقوس ززقباب زلهم اندعي أي تردأنا زردأنون أي مثلن أب كمزي أكا تعرفهم موت عسيلة مسحلنا مقوت قد أمقو مقوتي بادوش نبره مرتعوتاتي امتات زرحو مثلني أما يتحيفكا نسب مردا زعينوتو هوتتا تسمعني قناخا بعلي دقيمة الزاتة نتدقاقي موز سحق أنزلو حلنا كرعم شابوخا أكأمن هردي قبل كم زخابلو لو ما حدش زماني حدش موالكا سلازي أبلو مرقيت أمو علي فولي سمعت فتيرو ليالو بقى كونيزي زوينجات مقلات خمت أيقالكم اتنايك أربا محازاي قوجم مبهلتي وشات ايقنا زعقب اي مسلنن كم زي ما أما اتردي ايه كحكو مرتكو مهناتو كدردر مو كأمون حقونكو حششكو نملسو حطاي ويكا سكفتو أوادتكو كم زخاء زبالة مسلني حدش عامات حدش زمن حدش موائل النابل كام زرزار قدام نزوها بعمام دي زمن تغير مالت انت مالتي مغيار زياتهم بخمي خقلت نحطوي بوحز حطوتات عبسهم أنا مو بزي كاتا فلما زمدر كوا كابي كلقب نسلم الزراب أفي كفتكو مس أير كبابي تلالي دقا تريفنبر أفي ونك آلات ألبو نفره كم زترى تعكو عند عدئي أمانكو كرمي ببادش حاقوس مزقبابي جن نتن حلنا يزتأسن حطوتات ملاش كردالو متقبعني أيوة حلكون دما أب كم تكونتات النحلخو مدراغا حساباتي أبا أموري كأنقد جمره زقامات السئلتات تسمعني كل زحلفك اجل بلني
اتي كوخلني جمير زنبر باتا كي انقفقا كان سقات لا تطعني نفسي كأمنا يكالكن ويون نفسي مأمان أبيت داق ماي مسحلنا كزات مخاني تصوتني حجقنا نخأمنا زي كونكوس نخمهرني كفقدوا لي أنا كان مرتعتاتهم مهار حلنا ينعي كأمناني ويكا كمهرني حلنا ناي مستمهار مدرخ عند عدي متجبطة زمن مالت ملكع جيزي اتا زدقة الزنجي جيزي تخمينا دقاي مس أخلت اتا دقاي وانت سوقيدا ساعات مس بقعت كم قلنا بلا عامت 10 عامت قبله انه زمني فترة مبار نزمن كابتا زدقة موطاريا جيزي زفليو عبا مخانيو عبيتو قنا أوشت 100 عامتات محقق يكونن أوشتو 365 معلتات جيزي صحي بريئة سلاز عربت يكونن انتاي دا أمو غزن 10 شحات برقات صحي زيتا عمو عمامات أب تحت السقلالات نايزن علاتات زيتا سندو فريات أب آتن زعسو تاريخاتهم زخبروه اتحساس لدى زنق جيزي كاليت مسكالوت لعلى 3 بليون أحد خوينا زابركتت متأوعي ترقم زمن سلازي اتعمام دامبر اتملك جيزي يكون زحقوسن زحرقن اتستسند تاريخ دامبر مغيار زمن من شبهات خون يبلون بلني شفا شفتي انت يا جمت إلي أفين قدام طوي تقرنقو قراموتي أب كل انتاي ينتصبر مهلاوي سحدكم حق إيخا إذا حدش زمان زي كل ناقر جيري قميتو ينيره أبز حدش موائل كبت مخاني أبز حدش موائل كحقوس مخاني عند عدي إيه يأميني أنا بوركو لك بحث تقري فرق ليتي إتا ملك إتجيزي ممتع حدش موائل زمان مسبسرت بتدلا كسراسر وطو مدبي نبره نزخاء عمتات زتتصبخوا مثلني أب علالاتي ون حوس يبلو نبركو حدش موقال ترايتم تأمبر دقيم كالسب كخوني إلي برئسة أماننات زيت أوخ الأوانات حجي أجلني أمورا حلناي انتاي زبلان زلو حدش موقال حدش نقرات ايرو ديكونن كتبرنا دقاقيمي نزن حطوطات متأكون دقاقيمي كم لسان حقنكو اتملسقنا حجون أبداني مستزت أنا حنة تتبيت زيزت أمسان كله كم أعمليكا نقو نعملسي ناب حلناي أبالكو قدامي كفال صحوف عنن حلناين أب حدش موائل أبزي زازي من اللونا كالاي كفال أبزي متسنبت مدمنا تخطاتلو مستمقار قطمي سنة صحوف وي قطمي أب تاريخ ودسب ننوي عمتات زتصنحه مقلتي محبراوي نقحتيو درجة كل جزء أب سنة صحوف وي قطمي ما أكلاي بوتا زحس سبيو عند فتاريو سبيو بزعبا سبي زارب نتقبرا هيوت ودسب دمايو سلازي مس هيوت دق سب زطبق زمدنا سلازلو قطمي أب سبن حبرة سبن أقداس بوتا يوهبو نلومي أب مستمقار قطمي انت زملس بزبلار استي قطمي بحر حدقيا كتكون نمست مقارا نابخدكم نبلا
أنت زملس أبتمو عدي تناي غازانا معدي مستوم كبرات ولدي سحق زملؤو أب حانت موسو حانتي قبابو بخر حساس لدى إنا تحلاليه أيوه هيوت حليفو هيوت كيتبهالي ባህሊ ክኽብር ዓቢና ደበለ ኣብሎ ምኾይኑ ሕጂ እንተ ዝምለስ ክንደይ ኮን ምጥዓመ ባሕር ሓድጉ ካብ ተል ኣቢብ እስራኤል ክቡራትን ክቡራን ሰማዕትና ዝተመደበልና ናይ ፈነወ ግዜ ኣብ ምጥንቃቕ ጎጥዩ በፂሑ ዘሎ ቅድሚኡ ግና نمولو حساب مملا مسلاخ الملسينا زاقيت ميل سارخيبكم مخدكونو تسفى بمقبار كأ نمزخخار انت تقرب كايو يقطن مولو حساب بخمزي ملا انت تقرب كايو يقطن سب انت بلت كايو يعتنطن مولو حساب كدق ماي انت تقرب كايو يقطن سب انت بلت كايو يعتنطن زخبركن سمعتنا نلومي نايك قداماي فنوني حدش سمون مدب قرعت بهالي ابزي زاتيمنا لنا دقيمنا روحس حدش عمت سلام عمت فقري عمت لوطن فتح يقبرلنا بمبال كنفانوكم هنا سنايك انا نخلاتنا
عصا بحري توسدني لتحت تحتي يا معام قلاي عصا بحري هاي كلوني يا فاريرني أيام وطني ونطلع فضري توسدني لتحت تحتي يا معام قلاي عصا بحري تحت تحتي محام كلاي عصا بحري هاي كلوني أفاري رني هاي موطني نطلع فضري فريحك كي تولغني فريحك كي تولغني هداني فضري حيالك التوني صغير